جي ناظرين خبر شامل ڪيو ٿا منوڙو کان Amjad Ali Bhatti report Manoro press club ۾ روزاني ڪاوش ۽ ڪي ٽي اين نيوز جي رپورٽر غلام محمد ڀٽي جي صدر ٿيڻ کان پوء مبارڪباد جو سلسلو جاري. جڏهن ته اڳوڻو ضلعي ڪائونسل ميمبر رئيس مير عمران خان جمالي، هاري ڪاميٽي جي مرڪزي اڳواڻ Ali Sher Jamali, U C Manoro Madhar wing جو نائب صدر سڄڻ خان جمالي، صفاف ونگ يو سي منوڙو جو صدر هادي بخش جمالي، عرفان علي جمالي، استاد غلام شبير ڏاهري، شڪيل احمد جمالي، محمد شريف جمالي ۽ ٻيا پريس ڪلب منوڙو پهچي پريس ڪلب منوڙو جي نئين چونڊجي آيل صدر غلام محمد ڀٽي کي سنڌ جي سوکڙي اجرڪ جا تحفا پيش ڪيا ۽ مٺايون پڻ کارايون ويون. ان موقعي تي صحافي شمن علي ابڙو، صحافي محمد صادق ڏاهري، صحافي عاشق علي گهمڻ، صحافي امجد علي ڀٽي موجود هئا.